بلوچستان ءَ سئے گلانی مخلوط سرکار جوڑ کنگ بیت۔ صوبہ ءِ سروزیر پیپلز پارٹی ءِ بیت، گورنر ءُ اسپیکر نون لیگ ءِ باں۔ ڈپٹی اسپیکر ءِ اگدہ بلوچستان عوامی پارٹی ءَ دیگ بیت۔ بلوچستان ءِ سرکار جوڑ کنگ ءِ درگت ءَ مسلم لیگ نون، بلوچستان عوامی پارٹی ءُ بی اے پی ءِ پارلیمانی گلانی ہواریں دیوانے بیتگ۔ آیوکیں چیزے روچانی تہا بلوچستان اسمبلی ءِ دیوان ءِ لوٹائینگ ءِ گمان اِنت۔ صوبائی اسمبلی ءِ سیکرٹریٹ ءِ ردا لس گچین کاریاں پد 3 ہفتگانی تہا اسمبلی ءِ دیوان ءِ لوٹائینگ ہژدری اِنت۔ 3 ہفتگانی وہد ءَ 29 فروری ءَ پورا بیت، بلے گورنر بلوچستان پیسرا ہم دیوان ءَ لوٹائینت کت کنت۔ قومی اسمبلی ءِ دیوان ءَ 26 یا 28 فروری ءَ لوٹائینگ ءِ تجویز دیگ بوتگ۔ قومی اسمبلی ءِ دیوان ءِ لوٹائینگ ءِ تاریخ ءِ بابت ءَ سمری صدر مملکت ءَ دیم دیگ بیتگ۔ اسلام آباد، قومی اسمبلی ءِ سئے سیٹانی سرا سوبمندیں امیدوارانی نوٹیفکیشن بحال کنگ بیتگ۔ الیکشن کمیشن ءِ ربالکار ءِ گوشگ اِنت کہ دو یا دو ءَ گیش سیٹانی سرا سوبمند بوتگیں امیدوار یک سیٹے وتی گورا ایر کت کناں۔ آئین ءِ آرٹیکل 223(3) ءِ درچ ءَ کجام ہم اسمبلی ءِ سیٹ ءِ زورگ ءَ پیسر درستیں سیٹاں دستکشی دیگ کپیت۔ مسلم لیگ نون ءِ صدر شہباز شریف ءَ گوشتگ کہ ملک ءَ ہچ وڑیں بے ایمنی اوپار کت نہ کنیں، درستاں ہوری ءَ نند کہ کار کنگی ایں، ملک ءَ درپیشیں چیلنجزاں گوں مقابلہ باہمی اتحاد ءَ بوت کنت۔ ملک ءِ معاشی پڑ ءَ مھکم کنگ مئے اولی ترجیح اِنت۔ اسلام آباد ءَ قومی اسمبلی حلقہ این اے 47 آزاد امیدوار شعیب شاہین ءِ درخواست رد کتگ ءُ نون لیگ ءِ امیدوار طارق فضل چوہدری ءِ سوبمندی ءِ نوٹیفکیشن شنگ کنگ بوتگ۔ حلقہ این اے 48 اسلام آباد ءَ چہ آزاد امیدوار علی بخاری ءِ درخواست ہم رد بیت۔ I am F ءِ ڈائریکٹر کمیونیکیشن جولی کوزیک ءِ گوشگ اِنت کہ پاکستان میکرو اکنامک مھکمی ءَ یقینی جوڑ کنگ ءِ واستہ نوکیں سرکار ءَ گوں پالیسی ءِ سرا کار کنگ ءَ تیار اِنت۔ پاکستان ءِ سیاسی پیش رفت ءِ سرا تبصرہ نہ کنیں۔ وامانی پروگرام معاشی مھکمی ءِ جہد ءَ کمک رستگ۔ بیرسٹر علی ظفر ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ پیسریگیں چیئرمین ءِ نیمگ ءَ I am F ءَ نمدی نبشتہ کنگ بوگ ءَ اِنت۔ I am F ءُ یورپی یونین ءِ چارٹر ءِ ردا ہما وہد ءَ وام داں وہدے ملک ءَ گڈ گورننس بیت، ہما ملک ءَ جمہوریت نہ بیت، اودا میان استمانی ادارہ کار نہ کناں۔ پی ٹی I ءِ رہشون بیرسٹر گوہر خان ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ پیسریگیں سروک ءِ جیل ءَ بوہگ در قانونی ءُ در آئینی اِنت۔ پی ٹی I ءِ پارلیمنٹ ءِ باہر جوڑ بیت ءُ دیما رو۔ انٹرا پارٹی گچین کاری ءَ علی ظفر چیئرمین ءِ امیدوار بیت، عمر ایوب جنرل سیکرٹری بیت۔ جے یو آئی ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ یک رندے پدا مئے واہش پادمال کنگ بوتگ۔ مارا اے گپ ءِ فکر اِنت کہ یک گچین کاری ءَ پد دومی گچین کاری آڑوکی باں، گڑا پارلیمنٹ ءِ ارزشت چی بیت؟ 2018 ءِ گچین کاری ءَ پد ہمے سرپد بوتگیں کہ 2024 ءِ گچین کاری پلگار باں۔ لس گچین کاریاں دھاندلی ہلاپ ءَ کوئٹہ ءَ چار جماعتی اتحاد ءِ نندانک ءُ زہرشانی ءِ چاردمی روچ ءَ سر بیتگ۔ زہرشانی ءِ سبب ءَ مال روڈ، سٹی روڈ، پریس کلب چوک ءَ گوستگیں بازیں روچاں نندانک برجاہ اِنت۔ چریشی ءِ سبب ءَ ٹریفک ءِ روانی ہم اثرمند اِنت۔ کوئٹہ پریس کلب ءَ بلوچی لبزانکی دیوان ءِ چیردستی ءَ ماتی زبانانی میان استمانی روچ ءِ درگت ءَ کانفرنسے برجم دارگ بیتگ۔ دیوان ءَ ماتی زبانانی روچ ءِ درگت ءَ نبشتانک وانگ بیتگ۔ بلوچ ءِ زبان ءِ ارزشت ءُ بستار ءِ بابت ءَ گپ کنگ بیتگ۔ مستونگ ءَ سارتی ءِ زور گیش بوھگ ءَ گوں گیس ءِ پریشر بیگواہیں، چریشی ءِ سبب ءَ لس مہلوک ءَ ہوار زالبولاں ورگ جوڑ کنگ ءَ ہم جنجال پیش آہگ ءَ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ مستونگ ءِ موسم سک سارت اِنت، گیس نہ بوھگ ءِ سبب ءَ ما جنجال آماچ ایں۔ سانگھڑ ءَ صفائی ءِ ردیں انتظام ءِ سبب ءَ مہلوک ءِ زند عذابانی آماچ اِنت۔ شہر ءِ ہمک کنڈ ءُ گرا ابید گند ءُ گچڑا ہچی گندگ نہ بیت۔ چریشی ءِ سبب ءَ چاگرد ءَ بدیں بو تالان اِنت۔ وڑ وڑیں نادراہیانی شنگ بوگ ءِ ترس ہم ودی بیتگ۔